آزه اسعاد و فی کل اسعاد من سادل النهار ولیجن و حافظن قائدن و ناصرن و دلیلن و آئین و حطاعت اس کے نحو و رزقتا و ان و تمت احو فی ها طبیلہ یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد رب صلی علی محمد و آل محمد پڑھو صلوات ملک و بلند و آسان عظیم عبادت ہے جتنے جمع ایک صلوات و شیو آسان تلاوت فرمو برمی آقا دی آمد و سلام دی خاطر کھلے چہرے نال درود بھیجو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات وصلاۃ وسلام علی سید الانبیاء والمرسلین صلوات وسیعی و وزیرہی و خلیفتہی و وارث علمہی علم الاولین و الاخرین علی ولی دشانت صلوات اللذی یوم الخندق کے افضل من عبادت سکلائیں نعرہ حیدری اما بعد فقد قال جعفر صادق علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اول ما خلق اللہ العقل صلوات مالک قبول اور منظور فرمائے بانی اشرا محرم حاجی صاحب دی محنت مالک قبول فرمائے نیک حاجات مالک قبول اور منظور فرمائے بھائی جاز بھائی ابو ذر کو مالک حیاتی والے وارث عطا فرمائے جنہ جنہ بھی اس کار خیر چیسا گدر مالک سارا دی توفیقات اضافہ فرمائے اتنا بڑا جی اچھا سیدہ علیہ السلام کا ایک مومن بے گناہ کہہ دیئے مالک رہی عطا فرمائے بے اولاد عزداران مالک صاحب اولاد فرمائے میری اس مومنین مالک رزق حلال عطا فرمائے کوشش کریں جی آمین سارے ایک ہے ایک مومن بے ایمان ہے سیدہ علیہ السلام کا مالک جلد شفا عطا فرمائے بارہ میں شہن شہدہ جلد ظہور ہوئے بیجن سر عباس مرحوم کے مالک درجات کو لگ فرمائے جڑے جڑے میرے ذمہ دعائیں لائی گئے ان مالک دنیا بار میں انشاد جل ظہور ہو قبولیت فرست ایک صلوات اسے آواز اجازت نے گفتے بتا دیا سارے دی مرضیت اول ما خلق اللہ العقل اللہ نے سب تو پہلے عقل نو خلق کی پڑھ لکھے آواز بچے سن سامنے اللہ نے سب تو پہلے عقل نو خلق کی اس قرآن کو پوچھتے ہیں قرآن عقل دی کیا تعریف کرے ایسے جملے سمجھ کے بولے کرو قرآن عقل دی
کیا تعریف کروں؟ لکھے باپ تو میرا ساتھ نہیں چھوڑنا، ساتھ دے سو تو میں جملہ اگلا پڑھ سکتا. قرآن اللہ فرمائے ہم نے دن کے جانے اور رات کے آنے کو نشانیاں بنایا مگر صاحبان عقل کے لیے. ہم نے دن کے جانے، مہربانی بھائی جان، دن کے جانے اور رات کے آنے کو نشانیاں بنایا مگر صاحبان عقل کے لیے. اگر جملہ جنہ کو میرا پچھلا یاد ہے تو لطف آسی، عقل بھی اتھا ہی راندا ہے جتھا علی راندا ہے. مہربانی بابا جی، ہم نے دن کے جانے اور رات کے آنے کو نشانیاں بنایا مگر صاحبان عقل کے. معلوم ہویا مہربانی، معلوم ہویا بے جڑیاں اللہ دیاں نشانیاں ہن اے عقل والا واسطے ہن، جہلا واسطے نہیں. مثلا آیت اللہ، شاعر اللہ، اللہ دے منتخب کردہ بندے، اے عقل والا مسئلہ، جہلا واسطے نہیں. اور حدیث بھی او ٹھیک ہے جڑی قرآن دے نال مل گئی. شیعہ دی معتبر کتاب اصول کافی، اصول کافی پہلا باب، اصول کافی پہلا باب، پہلے باب دا نا ہے. کیا نا ہے پہلے باب دا؟ کیا نا ہے؟ کتاب العقل والجہل. مہربانی مہربانی، میں سوچیندا رہا کہ ایڈی وڈی معتبر کتاب دا اس عالم دین نے پہلا چیپٹر عقل تے کیوں لکھا؟ اے اول تو گن کے سمجھ آوے تو پھر بولنا ہے، نہ آوے تو گلے ہی رہے. سمجھ آوے جی پھر خاموش ہو گئے، پھر میرا گلا بن گیا. سمجھ آوے تو زبان ضرور ہلاونی سطر تھے. یاد رکھا ہے سوچیں دے سوچیں دے پھر میرے ذہن تے یہ گا لئیے کہ وہ عالم اے چاہندا ہا میں دی کتاب اگا پڑھی او جن دے عقل ہو. مہربان سلامت. مسجد نبوی، ممبر مہربانی بھاجا، ممبر اعظم، ممبر تے سونا رسول، حاجی صاحب ممبر تے سونا رسول اجاز بھائی، سجے زانو تے حسن، دوجھے سجے زانو تے حسین. جی نواب کی تے بڑی مہربانی. کیا سی میرا دین بھائی سمجھنا ہے؟ سجے زانوں تے حسن، پھر دوچھے سجے زانوں تے حسین. تسی یہ نہ سمجھو کہ میں گلا کھڑا کل میں سمجھا بھائی. میرا سونا گل نہ رہی علی سمجھنی. سجے زانوں تے حسن، دوجے سجے زانوں تے حسین. ہوں پریشانی مقام میرے خیال گل کھولا چاہ. سجے تے کھبے دا فرق کیا ہے؟ جڑا بندہ ہن بولے سی میں جتھوں تائیں ویسا بھجن دعا کرے سا، سجے کھبے دا کیا فرق ہے؟ ایک گل یاد رکھنی ہے، سجا کھبا تہاڈا ساڈا ہوندا ہے، معصوم دا نہیں ہوندا. سجے کھبے چ فرق دسا. اللہ نے این ہاتھ کھولو، کھبے ہاتھ کھولو، سجے ہاتھ کو فضیلت دیتی. سجے ہاتھ
فضیلت افضل سجے ہاتھ افضل بچا سجے ہاتھ نال تسا قران دے صفے اڑ سکدے سجے ہاتھ نال تسا علم چا سکدے کھبا ہاتھ اللہ میجا صدور کرن واسطے رکھے تو اللہ سادا کھبا تا ہوندے تے معصوم دا ای وجہ تو کھبا نہیں ہوندا جو اللہ قران وچ آکھ ہے میں اہل بیت نجاست ایویں دور رکھیے جویں دور رکھن دا حق رسول خدا فرمایا کہ یا علی میں بہنا زمین تے سب میں سجے قدم میرے موڈا تے رکھو بھائی جان موڈا تے رکھو تسا رکھو یا تسا بہو تے میں رکھتا میں بڑے بڑے پکے مجمے اس جملے تے دوار سے علی علی کرنے دیٹھے اسی تو ماشاءاللہ بولے دے کرمالے سونا ہو تے جملہ دور دور تک ضائع ہون دا بھیجن امکان کوئی ندیم دور دور تک ضائع ہون دا امکان نظر نہیں آ رہا کہ جملہ ضائع ہو سی سمجھنے جملہ سمجھنے جملہ سمجھنے پھر بولنے یاد رکھے علی آکھے میں بہنا تسا قدم رکھو میں بہنا تسا قدم رکھو علی ارادہ کیتا ہے میں بما رسول ارادہ کیتا ہے میں قدم رکھا جبریل سدرہ چھوڑے محمد مصطفیٰ دے پیر نپ کے بھی آدھے اللہ پاک اس درود و سلام دے بھی آدھے منع نہیں کریں دا قدم رکھ سی مگر تلے او بیٹھے چہرہ جیندہ وجہ اللہ دشمن جیندا لعنت اللہ مسجد نبوی گل یاد ممبر اعظم ممبر تے سونا رسول سجے زانو تے حسن ہن دوجے سجے زانو تے ہن میرے خیال میں کافی حد تک کامیاب ہو گیا سمجھا تے رسول فرمائے آج عقل پہ بحث ہوگی گل بڑی بری عقل پہ بحث ہوگی بھائی جان عقل کی خلقت پہ بحث ہوگی عقل پہ بحث ہوگی عقل کی خلقت پہ بحث ہوگی بندے تھوڑے ہی بولنے ہیں تے جنہاں بولنے ہیں نا جی تب تو میں اتھوں دعا کر کے ویسا جی انہاں مل پئے میرے جملے دا درمیان وچ کوئی بندہ اٹھ کھڑا ہو سکے یا رسول اللہ عقل تے کوئی ایسی حدیث پڑھو کہ ساری عقل میری عقل وچ آ گئی عقل بھی اتھے راند ہے جتھے علی اور پہلی حدیث مایوس کرو تو نہیں بڑھتا جلدی سمجھ کے بولو تو پھر میں بڑھتا حدیث سمجھنی حدیث عقل دے پہلی حدیث رسول خدا فرمایا ہے جاہل دے سفر حج نہ لو عقل مند
اولاد دا گھر وچ رہنا افضل ہے۔ یا رسول اللہ اٹھا اللہ دا گھر اٹھا صفا مروہ ہو کے میرے حضور فرمائے ہوے پیا اگر جہل حج تے ٹر پے نا جہل حج تے ٹر پے تے او کو تے اے بھی نہیں پتہ جو اے گھر بنا کیوں ہے۔ جے سلام رسول میرا جی چھپی ہوئی رات حدیث لطف آیا پھر بولنا عالم اسلام دی چھپی ہوئی رات ہی حدیث رسول خدا فرمائے عقل تے دوجی حدیث یادے سن گنو جاہل دے جاگن نالو عقل مند دا سب ونجن ہی رکھدا حسین دی دھیے خالی جام چاہ کے ہر خیمے چ ایک دفعہ گئی ہے۔ بھلا ہے کرم والے، بھلا ہے کرم آدمی لباس چ بیٹھے ہو خالی جام چاہ کے منگدی بدی مائیاں کہیں کو لی گھٹ پانی دہے رنگ ہو رہی مجلس کا ندیم جی میں رنگ ہو رہی مجلس کا میں مشکل لگا کہیں کل ایک گھٹ ایسا بین بات گئے کہیں کل ایک گھٹ پانی دہے ہر موہ بے مادی خار بول ہر فہم کہیں کل پانی ہے کہ عباس دے فہم میں سات دفعہ پہلی دفعہ آئی بی بی والا چھوڑا، دوجی دفعہ آئی والا چھوڑا، تیجی دفعہ آئی والا چھوڑا، تیرا پنجویں دفعہ آئی نا وہ میرے بہن بت گئے فضل دی ماں قرآن شروع چکی ہے تو کتنی ہے کرے سے پہلا پارا شروع تھی یا اصغر دی بہن کھڑی ہو ہے کرو چا ہے کرو چا جنہیں ماتمی جوان دوجہ پارا مگ گیا معصومہ کھلی رہے تیجا پارا ختم ہو گیا معصومہ کھڑی رہی چوتھا پارا شروع ہویا اصغر دی بہن کھڑی رہی کیڑا امیر ہے جڑا ہے نہ کرے سی جملے دے رومن والے عزاداروں جڑے ویلے پنجواں چھواں پارا شروع ہویا جام مٹی وچ رکھیا سر تے آسمان والے پاس مو کر گیا دی میرے اللہ شل غریب کوئی میرے اللہ شالا غریب بولو ماتمی جوان کوئی نہ ہو اتنے تک واپس بلی عباس خیمے آیا کیڑی آ گئی فضل میں ماں ہے یادی کڑی فضل بن کہیں کل پوچھا نجب تو کیڑا رہا ہوگا مہمان نے آ لیا تھا پھر
کن تیار ہے؟ فرمایا نجف کیوں؟ ویسا نجف دیوالی کو بن کے اکسا اکبر لہ گئے عباس کھڑے میں کن وجہ میں کو میراد غربت کھاتی جیلے بجا میں کو آتا ہے تو میری فوج دا تو نہیں بتایا تھا جرنیل جیڑے ماتمی لباس سے بیٹھے ہو تو علی ہائے بلند ہونی چاہیے تو میری فوج دا جرنیل میں میراد غربت کھا بھی یادی تم باہروں سے مجبور میں اندر مجبور میں کئی دفعہ اس کو خالی موڑ ہے مگر وقت جام چاہ کے آدھی پوچھ دیے چاچی یا چاچا نہیں ہے ہم والے پانی ہی نہ سی جڑے والے میرا اصغر مر ہوئے سی واہ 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 ہے کرو چاہو جڑے ماتمی جوان بیٹھ رہا اتنے تک عباس ہی گلاں پہ ہی کرتے ہیں یا معصوم ابو پتہ لگ گئے بے چاچا آ گئے مولا جان لے سب تو اوکھے اشارے آئے تو دی دھرتی تے کرنا چاہوں مسائے کون دے کیفیت دا نام کیفیت پڑھے کہ جوان ڈٹھس چاچا آیا کھڑے ہن جام لسٹ آیا مشک چاہی سی مشک رکھی سی کٹ دے چھو سمجھائے بھی مسائے سامنے آکھ رہے ہیں عباس تا قادی دراز قادی چاچا ٹورن لگے نا بطن تو تو پوچھ دا ہمیں معصومہ کوئی حکم ہے تا دس عباس حضرت تو میرے سردار دی تھی آدھے چاچا نوکری سرداری آنے داوے مک گئے پھار سکتے ہیں تو ہک گھڑ پانی کرتے میرا اصغر تذکر مر گیا عباس حضرت ہے معصومہ تیرا بابا اجازت نہیں لے آدھے چاچا گھبرا نہیں اجازت جانے میں جانے میں تو اجازت گھن دے وسیلہ لب ہے عباس کو ہاں ہاں معصومہ ہاں ہاں ہی کیا لے اگر تم مشق پمامے نا تے شبیر رہیں گا نہیں جس نے پتہ نکے پڑ گیا وہ زہر کی تے ہر بندے دا وصلہ ایک منت دے دیہاڑے دیا یہ تو ماتم دے دیہاڑے یہ تو یاد نہ جوڑو میرا بھرا بس یہ تو رومن دے دیہاڑے جتے جا ملے جتے کوئی لفظ چھوڑ اتھے ماتم چکا وین بچ گئے چاچا لیکن تو آدھا تک قد دراز ہے میرا قد چھوٹ ہے چاچا میں کیویں پہ ویسا اب آزد ہے تو گھبرا نہیں جھکاندے طریقے مقمہ سکھائے بسم اللہ جھکڑ دے طریقے پھر ماں یہ قبر حسین یا حسد اے میرے ہاتھ تے قبر حسین اے جملہ تے میرے حصے جم جل سے مکوے تے کہ مکمل تھی وہ نہیں پھر میں سوچے نہ میں بینڈ کرا یا نہیں اوہ آخری بندے تک سارے مکانی ہو نا تو اڈے دل لچ در دے تائیں تا دیاں بینڈ لالا کی آئے بدے اے میرے جملہ سنے اب آسا تے گھبرا نہیں میں جھکدا تو مشرق بابا عباس جھکے آئے بی بی مشرق چاہیے آدھی چاچا میرا قد نہیں مہنگا عباس ہور جھکے آئے چاچا ہور جھکو میرا قد نہیں مہنگا عباس ہور جھکے آئے ہون فرمائے چاچا میرا قد نہیں مہنگا تسی ہور جھکو کہنے سیئے جڑے نگرے سی عباس اتنا جھک جو لے آئے جو معصومہ دے قدم ہیں امیرِ بندہ بھئی بھنا امیرِ جس ہے بھی نہیں کی سید آدھا سید بیٹھے مجلس بابا جی
جی میں تو کل اجازت منگنا تھی سہی دو میں تو نوکرانی کا پوترا زندگی کا کوئی پتہ نہیں اجازت پہ منگنا اس جملے کی تو میں ڈردا پہ ان ماتمی شکل برداشت کر لو جلے ہاتھ ڈٹھے سنا چاچے دے ہاتھ بجن میرے لپس دیکھنے چاچے دے ہاتھ ڈٹھے سنا اپنے قدموں سے مشک پویں کھڑی ہے روندی بھی کھڑی ہے آدھے چاچا آجے ہاتھ نہیں چاونے چاچا ہاتھ نہیں چاونے مشک پوا کے نا نکے نکے ہاتھ نال چاچے دے ہاتھ چا کے بوسا دے کے آدھے چاچا کربلا دے میدان چ غریب سی آزادی دا حیا کی تئی ہے چاچا میں دعا پہ کرے نہیں ہاں جڑے ہاتھ میرے پیراں تے لگے نے قیامت تک بلد رہ سن پابندیاں سناواں سارے بولو سناواں پابندیاں
میں لگیاں جڑا کس نہ ہن پوچھساں جنا میرا اکبر لے حضرت عباس میرے نیڑے آ تو میدان میں لے جی آ اے ضلع میں کو دیکھ قدر کرے جی قدر کرے ضلع لا کے نا کس میدان میں لے جی ہاں اے خود میں کو دیکھ چپ کر کے رونا بولا نہیں میدان میں ڈھال میں کھڑے دل چی آدھے تلوار نہ منگے کہڑا ہاتھ جڑا نہ اٹھ سی ہوں ماتا واسطے سیدا دے عباس اے تلوار میں دے عباس میں تیرے آسرے دے وطن چھوڑا
کیوں رونا ہے؟ رونا ہے عباس سیدہ دے کوئی ایسا جرنا ہے اللہ جڑا طاقت Yeah.
دل دا بسم اللہ میں نو کر جڑے روند تے ماں تو بھرے دے پایو اگر ہلکے دے ماں تو بھائی جان جڑے ماں تو بیٹھے ہو تسا بولو تاج بہن کیتی ونجا زندگی دا کوئی پتہ نہیں اج دے روند تے ماں تو گئے دے پایو سیدا دے میری دھی چاچا نیویا نا ہادی بابا سدے دیا میں گجوا ولئی دے نا جڑے ہائے پہ کر دیو سیدا دے وعدہ سدا ٹکے ٹکے ہتھاں دا اشارہ کر کے آ دی واری خیمے آ چاچا او صدق نہیں تے نقرار کرا کرا اے حالت بڑھ گئی ہے بابا نویا بڑھ دے اک واری خیمے آ چاچا اے صدق حوصلہ حوصلہ میرے جوان حوصلہ میرے جوان اے صدق نہیں تے دے سوا چاچا Shut up.